جدوں میں حکیم صاحب دا متھا چومیا اے آندا اے کیوں چومیا اے میں کہ تنا دن بعد صدیق اکبر نے میرے آقا مولا دا متھا چومیا اے میں داڑھی وی چومیا مینوں انہاں دا حکیم صاحب نے چشتی تو کیوں رونا پیا اکھاں تے ویکھ میریاں چہرہ تے ویکھ مینوں انج لگا جی وی اکھاں کھول کے انہاں بند کر لئی بس میری اکھا کے پتہ نہیں کی ہوندا رہیا پھر میں اکھا چک لئی میں اکھا کہ تو ہی اور کوئی رولا نہ پا دیں ایتھے اکھا میں حکیم صاحب دا جی زندہ نے اللہ اکبر میں جڑی گل ویکھ کے گیا تصویر ویکھ لو ویڈیو ویکھ لو سارا تواڈے کوئی سامنے میں ہاں میرے جنازے پیروں میں والو خریب میں بغور دیکھو فرید نہ ویکھیا حد لڑا کے دسو ذرا فرید میں ہو بغور دیکھو ہن دوویں ہتھ لڑانے آخری واری میں مرا نہیں ہوں میں مرا نہیں ہوں اکھلا میں مرا نہیں ہوں غم نبی میں لباس